گئرچکچی، گئرچکچی، واقع‌گرا. هایال‌پرست، هایال‌پرست، خیال‌پرداز. دقت چکمک، جلب توجه کردن. دیققات، دیققات چکمک، جلب توجه کردن. گؤزدن قاچماق، گؤزدن قاچماق، از چشم افتادن، نادیده گرفته شدن. ممنون، ممنون یعنی راضی، ممنون، راضی. راحاتسیز، ناراضی، ناراحت. راحاتسیز، ناراضی، ناراحت. گؤزلجه، به خوبی. چیرکینجه، به زشتی. گؤزلجه، چیرکینجه. دقتلی اولماق، یعنی مراقب بودن. دقتلی اولماق، مراقب بودن. اهمال ائتمک، بی‌توجهی کردن. اهمال ائتمک، بی‌توجهی کردن. ایلرله‌مک، یعنی پیش رفتن. ایلرله‌مک، یعنی پیش رفتن. دورماق، یعنی ایستادن. گئریلمک، یعنی عقب رفتن. گئریلمک، گئریلمک، یعنی عقب رفتن. خوش، یعنی دلپذیر. خوش، دلپذیر. راحاتسیز ائدیجی، آزاردهنده. راحاتسیز ائدیجی، آزاردهنده.